السلام علیکم ناظرین، ساݙے سامݨے ہک چوٹی زرین دی نویں نسل دے نوجوان جیڑھے کہ مختلف شعراء کرام دے کلام پیش کریندن اپݨے خوبصورت انداز دے وچ، محمد خان چنگوانی المعروف برادی صاحب۔ اساں انہاں دی بالکل شاپ تے ٻیٹھے ہیں، انہاں دے استاد محترم جناب مقصود خان تالپور عرف چیڑی مار صاحب ٻیٹھن، علی خان مرزیانی ٻیٹھن، باقی احباب ٻیٹھن، اسامہ خان لغاری اور ٻیا ہک سڄݨ ساݙے جناب حضرت مولانا عبداللہ مولوی صاحب، او وی موقع تے موجود ٻیٹھن۔ البرادی کوں اساں گزارش کریسوں کہ او اپݨے چنڳے شعراء دے جیڑھا اونکوں پسند ݙوہڑے آون او سݨیسن اور توجہ نال سݨسو، لائک کریسو، کمنٹس کریسو اور ٹلی وی کھڑکا چھوڑیسو، سبسکرائبر وی بݨیسو، سارے سڄݨیں دی مہربانی ہوسی، احسان ہوسی۔ بسم اللہ، البرادی صاحب کوں اساں تساں کوئی چنڳا کلام پیش کریسو، مہربانی۔ توں من نہ من پر نہیں وسریا، او ٻیٹ جناب دیاں جئیں ساکوں۔ آہا۔ او چرک سویل دے راہ رستے، او بھاݨ تے ٻلدیاں بھائیں ساکوں۔ واہ واہ۔ جتھ مل پوندن دل خوش تھیندے۔ واہ واہ۔ تیݙی جھوک دے لوگ کتھائیں ساکوں۔ واہ واہ۔ جیڑھے کل تئیں ٹور سنڄاݨ دے ہن، اڄ عصمت ڄاݨ دے نئیں ساکوں۔ واہ واہ۔ زبردست، زبردست۔ واہ واہ، واہ واہ۔ واہ واہ واہ۔ ہر سطر سجائی تیݙے ناویں دی، تھاں تھاں تے کل تیݙا ناں لکھوائے۔ واہ۔ لا تانگھ دیاں ٹیکاں تنلیں کوں، پلکاں کوں جھل تیݙا ناں لکھوائے۔ واہ واہ۔ کھل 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 وار وتیندی رہی، دھاں ہاں کوں ݙل تیݙا ناں لکھوائے۔ نہ عصمت بھاندا بھاندا ڳئے، نہ نہ تے ول تیݙا ناں لکھوائے۔ واہ واہ۔ زبردست، واہ واہ، زبردست۔ برادی صاحب، بہت اچھے۔ نہ نہ تے ول تیݙا ناں لکھوائے۔ وت کاسے کھسݨ رواج بݨیے، ودے پیار دی بھیک توں ݙردے ہیں۔ واہ۔ ساݙے نال جو ہر کہیں دود کیتے، ہر سڄݨ شریک توں ݙردے ہیں۔ کیا خوب ہے۔ نہیں کہیں تے کوئی اعتبار ریہا، ہر مشورے ٹھیک توں ݙردے ہیں۔ واہ واہ۔ ساکوں ہجر دے نانگ ݙرائے عصمت، ہݨ نانگ دی لیک توں ݙردے ہیں۔ کیا بات ہے، کیا بات ہے، برادی صاحب، خوب ہے۔ واہ واہ۔ اساں نہ پھر غریبیں تے سدا اعتراض رکھیے کر۔ اساں لوفر کبوتر ہیں، توں ہک ݙو باز رکھیے کر۔ واہ واہ۔ ساݙیاں حق دیاں اذاناں ہن، ساݙیاں سچاں زباناں ہن۔ واہ۔ ساݙے سچیں زبانیں لیوں تکھے نکراز رکھیے کر۔ واہ واہ۔ خوب ہے۔ اساں وقت دے ان پھر پکڑوں ہیں، شاہین توں لکݨا پوندے۔ واہ واہ۔ ہر تیر انداز تے چھٹدے ہوئے، ہر تیر توں چکݨا پوندے۔ زبردست۔ کوئی حیل مخالف گھل پووے، وچ سفر دے رکݨا پوندے۔ ساکوں عصمت آلھݨا جوڑݨ لو، ککھ ککھ دو جھکݨا پوندے۔ واہ واہ واہ۔ زبردست، واہ واہ، واہ واہ۔ بہت اچھے۔ تیݙے ہوندے ہوئیں تیݙی محفل وچ، ساکوں ویندے یار کلہپ ماری۔ واہ واہ۔ بند لب جو ہن چپ کیتی پیوں، جئیں جینجھے رنگ دی گپ ماری۔ واہ واہ۔ متاں محرم رنگ وچ بھنگ پووے، ہیں ݙر توں پئے ہیں مپ ماری۔ تیݙے ناں دی ویل وصول کیتی، کہیں جھݨک ݙتی، کہیں دھپ ماری۔ واہ واہ۔ جناب المعروف برادی صاحب محمد خان چنگوانی خوبصورت شعراء کرام دے خوبصورت آئٹم پیش کریندے پئے ہن۔ امید کروں سڄݨو انہاں کوں پسند کریسو، کمنٹس کریسو، سبسکرائبر وی بݨ ویسو اور ایں بھرا دے حق دے وچ تساں کجھ اچھے انداز نال فیڈ بیک we کریسو۔ سارے سڄݨیں دی مہربانی، تھورائت۔